استلوت ولده بزي تلوت حجر يلوت استلوت ولده بيسوس كرسوس تلوت بجزي ابي استلوت منفس املح حضر ولده زي تلوت حجر يلوت زي تلوت ولده قال استلوت حجر يعنو استلوت بيت خسكان يعنو ولده خلوت وكل سعر اللي تقطر اميديان دولتنا ولده خلوت نابزي ابي كمص كنصح بعد من النت كينبر ابز موت كينبر زي حضر كينبر مخنياته زي تلوت ولده استلوت بيت خسكان يعنو استلوت هاجر يزعن استلوت اول رجل هاجر انت دخمت بيت خريستيان تدخمت يتس يسرح يعين زح نافلو سلام سلام زخبركم تخاتاتلتي ولودي برودكشن قاعد حن مسخمنا بشانل مبالو معنتي ابزي زوريانا ودي جبلينا خنزارب مالتي ودي جبل خمت زوركون عي ممهري فوتوي يفقري مالتي مزي قدس ابلعلو ازمت كله ጸለመዲዩ ሐቅሪ በዘገድስ ኮቦሌ ምክንያቱ በቃ መምህሪ ነኝ ባይዘወይ ግን አብዘዘ ሐለፈ ወድ ጀበሊ ገዛ ኸምስ ፎረሶሞ ድሕሪ ኸአኒ አብ ዩቲዩብ ቻነል ሐንቲ ዩቲዩብ ቻነል ከዳ ኢንተርቪው ከም ዘገበረቶ ተኻብ ዩቲዩብ ዝረኽባ አታዊታት አጋበ ኸም ዘይኮነ ምስተዛረበ ሐውና የናስ ሙሱኡን ንውህ ዝበለ ስራሓት ሰርሐ መጽዩ ወድ ጀበሊ መቀባል ከም ዘአበየ ወድ ጀበሊ ዝሁቡ ወገንዘብ ብጉቡእ ኸም ዘይጥቀመሉ ወድ ጀበሊ ኸም ዘይሰርሕ ወድ ጀበሊ ሐፈሻዊ ብዙሕ ብዛዕባ ወዲ ጀበል ተዛሪቡ ወዲ ጀበል እውን ክረኽቦ ከምዘይ ከኣለ ገለ ብዙሕ ተዛሪቡ ኣብኡ እውን ብዙሓት ኣብነታት ገይሩ እቲ ንሕና ብደገ ኮይና ንገብሮ ምውፃእ እውን ኣዕናዊ ሓደሓደ ግዜ ዕናዊ ከምዝኾነ ሓደሓደ ግዜ ከዓ ሲኒት ከምዘይፈጥር ከምዝኾነ ተዛሪቡ ማለት እዩ ብዙሕ እውን ብዛዕባ ወዲ ጀበል ተዛሪቡ ማለት እዩ ሕጂ ክዛረበላ ደልየ ዘለኹ ግን ሕጂ ድሕሪ እዛ ቪድዮ እዚኣም ሰውፀየናስ ሕጂ ከም ብሓደሽ ወዲ ጀበሊ ገዛ ከምዘይፈረሶ ኢሉ ከዓ ቪድዮ ሰሪሑ ማለት እዩ ገዛ ከምዘይፈረሶ ስለምንታይ እጂ ዮናስ ክንድኡ ረሓቀ ከይደልዩ ኣይፈልጥን እየ ወዲ ጀበሊ ነቲ ስራሕ ኣይተሰማምዑን ኢዱ ስሒቡ ማለት እዩ ኢዱ ስለ ዝሰሓበ እጂ ካብ ወዲ ጀበሊ ዝረኽቦ ረብሓታት ዝነበረ ካብ ወዲ ጀበሊ ዝረኽቦ ዝነበረ ገንዘብ ድዩ ክኸስሮ ዘይደልዩ ኣይፈልጥን እቶም ንወዲ ጀበሊ ኢንተርቪው ዘግበርዎ እውን ናብ ገዝኡ ከይዶም ምናልባት ኣነ ንወዲ ጀበሊ ደንጊፆምሉ ኢለ ኣምንን እየ ነቲ ፍሕፍሕ ናይ ወዲ ጀበልን ናይ ዮናስን ምስ ረኣዩ ገለ ካብኡ ሓኸለ ካብቲ በቃ ካብ ፃፀስ ሓኸለ ዝበሃል ምሻሎ ካብኡ ገለ ክረኽቡ ኢሎም ዝገበርዎ ክኾኑ ክእሉ እዮ እምበር ሓለይቲ ኮይኖም ገይሮም ኣይፈልጥን እየኒ ቻነሎም ክኾኑ ክእሉ ምናልባት እጂ ምስ ዮናስ ስለዝተፈሓፍሐ ወይ ድማ ምስተን ካልኦት ዩቱብ ቻነላት ስለዝተፈሓፍሐ ንወዲ ጀበሊ ናብ ረብሓኦም ቀይሮም ኣብናቶም ዩቱብ ቻነል ጥራይ ከም ፅዋ ሓሲቦም ክኾኑ ክእሉ እዮም ኩሉ ብሓልዮትዮም ገይሮም ወይ ኣይኣምንን እየ ግን ድማ ክሳብ ፅቡቅ ዝገበሩካ ፅቡቅ ገይሮም ምጥራይ ክብል ዝግበን እዩ ሕጂ ግን ቅድሚ ናብቲ ወዲ ጀበሊ ገዛ ከም ዘይፈረሶ ትገልፅ ቪድዮ ምእታውና ኣብዚ ኣቅድ ዝበላዮና ሰላ ክንሰምዓ ኢና ዝበዝሕ እናፈለጥኩምን ተዋፅኡ ኢኹም ግምት ኣሎ ክድሕን ይኽእል ዩ ብትሕቲ ፈጣሪ ትብልዎ ተዋፅኡ ደሓን ወላ ንሱ እንተዳሓነ ዳሓነ ኣይዳሓነን ንስድራ ቤት ትብልዎ እሱ ዩ ተቐንድፀ ከም ዝኾን ዘሎ ሕጂ ቁልሕ ኢሎሞም ዘይፈልጡ ሓንቲ ኣብነት ከምፃልኩም ፅጉም እዩ ትሰብድሓ ተተዛሪብና ብግልፂ ምእታው ነቲ ቤተሰብ እውን ፅቡቅ ኣይኮነን ስድራ ዘለዎ ይመስለኒ ነበረን ኣነ እዚ ሰብ እዚ ኣብ ናይ በይኑ ዓለም ዝነብር ዝነበረ እዩ ምስሰብ ከመዳዳ ኣይክእል ሰላም ዝብሎ የብሉ ወለዱ ኣለዉ ኢለ ግምት ኣይነበርኩን ኣነ ኣብ ኢንተርቪው ኣምፅአ እዮ ሓግዝዎ ኢልና ቅድሚ 4 ዓመት 5 ዓመት ቤተሰብ ተበራቢሮም ሽዑ ኣብ ዝርዝር ካቱ ስለ ዘይደሊ ዘለኹ እዩ ቤተሰብ ብየማነ ፀጋም ተበራቢሮም ኣይትሙትና ዓሪፉ ሕማቅ ታዕዳ ከምዝመቸን ከምዚ ዓይነት ሂወት ዘሕለፎ ኣነ ሞይቱ ናይ ይብሎኒ ይዕሪፉ እዩ ከቢድ ናይ ካንሰር ፀገም ስለ ዝነበሮ እሞ ስድርኡ ሕጂ ብዛ ሓውና ዮናስ ዝዛረቦ ዘሎ እዚ ኩሉ ግዜ ብዓዲ ኮይኖም ዘውፅዎ ጎፋውን ድሚ ዝተፈላለየ ምክንያት ኣብ ስድራ ቤትን ኣብ መሳርሕትን ኣብ ዕሩኹን ኣብ ቀረብትን ፀገም ይፈጥር ከም ዘሎ እዩ ዝዛረብ ዘሎ እዛ ናይ ዮናስ ሓውና ዝብሎ ዘሎ ሕጂ ኣብ ዝታይ ኣይኮነን ኣብ ስደት እውን ኣሕዋቶም ኣብ ሊብያ ኣብ ኢትዮጵያ ምሽ ሕማቅ ድኽነት ይመርሑ ወይ ድማ ሽዑ ዝኾነ ማሕበር ጌርካ ወይ ድማ ወዲ ገዛውትናይ ብምባል ንሓደ ዓርክካ ተጠርኒፍካ ንኣብነት ኣብ ጀርመን ዘለዉ መታ ዓብይ ትእክብ ኢልካ ወዲ ስቶስ ሕማቅ ሂወት እዩ ኣብ ኢትዮጵያ ዝሕልፍ ዘሎ ሞ ብብሓምሳናስ መሕለፈ ውዲ ኣመት ንግበረሉ
ويمحلفوا ده أمت بحمس أنا وواتسينا نسدر دول مش تبل شو عهند بتم سدر كأتهم كل حلو مزيف فلتو خاب أمريكا اليوم كاب إسرائيل زلوا حواته من كونكم خم نحونا نسخم تحجزوا كل حكوي لما يفلتن نحنا خم متعبيت الناس اللي نحجزوا ويشجروا سلاز مثلا حجز كم زي ولا سلاز فلتنا نحجزوا مالتي نسون قلبت إلى مش كل حلو مزيف فلتو نحنا رئيس لاز حجزنا يوم نحنا حواته خلنا يدك بودك الدوس من حجزوا لكم إلى ما يبل هجي ناس كعز بالزلو كم زاز بالزلي نحدو كل حلو مزيف سبات سب أجاموري إنا حجز سلخنا بركت سلاز سبجسنا دحرمت يوم ممكن كم هم نسخهم الحونات حجزوا لات إذا سبزي تدربي نيرو حما أريان كعب علينا سجي إتي بمولو بير ترازمت قفاون لما مخفات تخالق ماله محجز ونسي أب سدرابيت أب عروق أم متعبتي أو وشتي سدرابيت أتي ون سلام كم زي فت أرزولي زنقرنا حونا ناس مالتي أبزي هجي أنا مسي ناس ميت خميتي سما معي بمقصال جن دايزبول زلو يتم سدرابيت سي سلام كم زخول يمزب زلو أبزي هجي سريع وازول فيديو جنية ناس دايزبول ودي جبل حوات كم زلو حواته وندويلو مسؤوخ نبر ويمسؤوم نبر كمزدوليو نابقون كمتس خمزدوليو اقزا خمزدوليو قلا ازارب مالتي اجي ناس هند بيت ديلو ما عند فليت بزعبا ودي جبالي ازو خلو انترفيو قبرو اللو خلو كما عرخ كينام يمزعو للو نيرم ازو خلو استايد منالبات ودي جبالي كم نوريو اب كالاي زيقا مخانو مسويت أبوم عباي وين ما مسعبي عباي خمزي يمنا ومخار بزح إن ده تقف عز عبي كرتة النبل عز عبي أبوي لازم حواته خمزة له وخاله خمزة له سهجها ندبت مسيا ناس مستجوارة فترة يوم تم حوات كشجرنا مفتعر مسود الجبل زلوا قرقص نم عباي لهم اليوم مس يوم يجوهم إلى مزار بزلوا أقدر يوم دعمه ود الجبل سلست عمت اللي جير زلوا أبي تيب كابز على قال انتي سلست عمت شو عت عمت كمان قدم أبعد جواتي في جلز بهلا أبعد كالني سرحني رمالتي. سلازي شعو كاب شعوري زي فلت يا ناس معرقن داي. يتي كل مسود الجبل الزقبر زنبرة دراما. حاوكو ينوي كم عارك خوي نزعلوا لزنبرة فيكيو نفيديو ترايو. نود الجبلي ترى خبو زنبرة تتعرف حنا يوتيوب مبركالي أيكون هذا. مهنيادو كسب سدرابية ندعتو فقر ندعتو حدار ندعتو. نبران دعاتو وخصابنا يود الجبل حدار زي مقبري مخنيات دعاتو ويزار منيرو زعبا عبايو زعبا حتنو منابر تخل نقر سلازس هاند بات الجيناس مطيو حواتو خمزلو ونود الجبلي كحقزو خمزلو بنود الجبل خقربون كمزيدي اللي لمزرابو كمزي دحري سعريتو كولا دحري نعيمن تقلكم نود الجبل خطوصلو وتدولي زلو خمسابات اي تروبحنيكم نود الجبل خخفو اي خودو اي كم سماي سقل قوة علي أبي تخاخو رودي زبل زلو خي نسمعك حفش أو جن بزعات أجزاء مفرس أبزيل لحن تحب تنزل تزاربته أو نسمعيه جزاء بيرو كم نواري جزاء فريس نيرو أي متن نان جن أي حتى بوحج لقون قلقون أي حبرنا أي متن كا أي فرسان بوحج سي أي فرسان مالتي أب محتار متي بملكتنا قريلا دعيلو خجاوح وكان كان دحصبو علماء أي بنان مالتيو كم نباري كم تتقامي عبد المحتار ناجين تتقاماتو أي جلتن تتقام كلها أي فلتني معناتو جزا نحفر صوت نباري جزا فريس من أي تتقن أي جزو ده تتقن تا جزا خاب زينغو تسرحت يا تا بزينغو تسرحت كاني أي بوحش قال ملص أي فرستن مالتيو ولا تتقن أي لص أي حتى تناي متن بين علامي بين من قديمه جزا فريسنلو وعوع قبل وي دخونا جاجا وحسي بمنتهي من قديمه ماني فليتو من محضر كبابي أي فلتن بمنتهي ماني ما تي إنترفجيرو للسبز محضر كباب فليت خاني اتزدلو يا تم محضر كا بخمس خيري محضر كبابي عبيل خا كتقولنا يخلي جزو بمنتهي من قديم توحويعو ويكا تجاوي حزلو من قديزي طبعا هجيبنا صور بوحج جزا فريسو إذ بهذا الله. بوحج جزا قا أي فرصة. أبزيا. بوحج جزا فرصة مليون نتجنا نخال خال نعري جزا لهم دم تلو ولا أتنا يتجنا. جا حفشة وزحفتنا أبتي عصر شو منتدى الزجبرات اللي أبتي الريود إذ بهال يوتيوب قناة لابو خيركم كله سمعوا تقولون يخم زحفتنا جا أكيد نايتي كبابي وين نايتي زوبا أم حداري ترجع خنبلاينا. جدا يا تبزلا.
انت زفورتو نيرس نعانا انت زحبر الناس نايت قنا مرخبية تزال هجيب ايرترا نفسه وكف زربت زفرست قزا منقستنا يبحكي حاجة استركب لي اي فلت اني قنك عني اما حداري تسلا زخونت اي فوروسو نعانا يحبر النان تبل انتهالي اجي حساوي تقلخن بلاي نخلن نود جبل عمينا حادسة مرة سلا زفتنا ايخون عملي نخلن نتحادسة مرة سلا تسألنا ايخا اخن نبولي نخلن حافش اوقن نسات بزيلا خمزي فوروسي قند ما أبتستاي تبلد دحر زاربو ودما أبتي فيديو زاربوها ني ود جبل حاجز كم زير ليو حاجز كجبر لهم زيلو عين برك هم زلو خالو تحمقات ويحمق زنوبري وسون كلان عوران كم زلو نعونك حاجز ود جبل جن عين برك زلو وسد مخانيو عاد تبلد هجيب زيام حق زرا ولا ود جبل مستقل وتنسيل وزعبي مستقل حمق ما جخ أنا مستي شمقلنا ومستعبيت من هالبات أنا يسرح خسرح خوب دخل خوني قلنا ما زاب يوتيوب كوفي لو زارباون حنت عباي سراحيا تلازي كومو صريح جنزب كركب زغل انت خوين خسرح يزلو اتزبغا انت تستسقى من خالص كحق زلو قلنا اذا حبتنا حنت خابت قبرة عزف زف اندابلة اندالف لفة خمزيلو انو تمزقود حوا قلي تمزقود حوا خالص زاربي يعلم بيزنس وانك تكون تغليا كم تقدم ازقلو اصبركم امونغو ايا ناسن ودي جبلن فحفح مستفترة نتا نقع نتا فقاق تتقيمهم نربحهم قيرو زي حاسبهم بر ولا نودي جبلون زي حالي لقون خول يوم جنك عن هزبي ودي جبل اسنعنا ممرناي ميرناي حاجز كساب زي حتيت حاجز كساب زي اللي غاني ولا شح ميت شح ولا خن حق زينا كساب زي بلغا ايور ليوني خالبت كتحقزون لكم كتحقزوا ويب لكم ان لانو وصنوا لهم نقر يلا نعنا ممرناي كنكفتو لينا خن حق زينا تودا زي اجي اجي ودي جبل حقز يبولون ودي جبلي حقز زوليو سبا يكون عين بركلو ودو قليل كا نودي جبلي نخي حقز مختار قن نمنتا حلامي سبات سبكو قدن نممهر كا نحادا خاب دونك ارنا زوطس اكا ممهر نتحقز كاين تاي شقرالو ولا فيلا يهالو كندي سنت باباوي عننا نحقزهم زلنا كندي يجي بزعبات ان الودي جبلي كحقز يقولن يلكم زقباركم حسدنا ديو خالق جي جاي بزعبات حبريتا غزا فريت وري فرسون دين زين نخن زارباي نخن ودي جبل كن دس زبل سر يحقز له ولا انس ني يناس يتحقز ندو يناس ان كا ان بقى فتوكا نفع غازيت انيا خا نفع دالاو ميخا نسرح خا متبابع يخونه كا اجوها ودي جبل خاني صبقنا يزربا خلت لك تا تام حلال فزل لك ملختي اب حدار اب نابرا نبزح حبرت سب نبزح سدرابيت يحقز سلازلو كتتبابع لك هن كا الكا تحقز كي حستاي شقرالو لازس كارو صبومات الله امه نودي جبل تحجزوا ويبلكم انزبل كلا ايتي ناي سدرابي يترو غلغل لكم زمصخمو يا ناس حنت غزي مغلص يبقى الله يا اخي 40 غلن دقيقه تزاريكا ودي جبلي كترخبو خمزي قالكا كمزي يتقبلكا قال كل نجر انا صيركا تزاريكا اخي اجي خم بحدش قال اي نتوانا من حدار امصيخا نودي جبل ناي بحق ان من بداخن مصلا نعو تهزبي ابو عمرو قريطون زلو ود جبل مخفال خايفلتن كن زي سرح قالو انتو ليهم يا ناس تفلت يخا كل غزي بزي ممرعو بزي مولادو بزي تنصيلو معباي قال اي زي غا خوينو معباي بضح بسلان اي عمره لو سرزي ولا كات بسلاتاتو بو ززارم تكون مسمسال زي كون بوتناتو زورد بسلا خالقتون كيدغمو قالوت زي غاتاتون وي كم زي تغارو خوينو مبير تراز نبر وي دما دك ايمن كوينا ما ايرتراز نورو كمتي ابلع لؤز ورده عليتنت كومن خي ورد يلو ناي وشت اول انت تزارب حقوس مالتا يكون سلازي ودي جبل خخيط رايس لازخ على خسر رح خولي خن بالعين خليننا قنا حفشا وزمزرا بون سرح سلازخون عدلات تفت ايرولي نت عدلات كتقومو اللي قبو انير قنك عن واتسح عمون كتكون تخولي يخم زن كلهم تواسعتي نحانت تسحيفة زمت الدرست نحانت دراسة تسحيفو زهوبم درست كندي جنزب خفولن فولت امينا ودي جبلين كابو عمرو خاب تمكرو خاب عدميو زاكوبو فلتات بزي درسات بزي ولا حدا بفلتاتون بتحاسسبوني زبل دلو سلازي حدا تدريسو تصحيفو زمصص نطباوي كندي يخفل حدا ودي جبل مغول بفلتات زاربكا كندي يخفل اجستاي ابزي اجستاي كنغبرلنا حفشاو غنيوناس نبي حق الصغع عبيسة بتقون كالبام تبقون كقدفي مسوى دي جبلي تسرح زعوا ودي جبلي تنبل نافذ بمس يخا زي كونا سئلي كسرح له حق زي قبون بانك يوطن هكايو نسباتيو زي حقز نهوبة قنزبي تقوم اللون
እቶ ማህዋት 3 ዓመት እዩ ምሳኻ ይገብር ነይሩ ሕዋት ከም ዘይብሉ ምስሓት ንኡ ከም ዝነብር ሓንቲ ከም ዝኾነ ድስቶም ገንዘብ ከም ዘይብሎም ኩሉ ነገር ሕማቕ መናባብሮ ይነብር ምዃንሲ ፈለማ ፈለማ ምሳኻ እንተርእዩ ክጅምር ከሎ ዝገለፀ ሓቂ እዩ እዞም ሰባት እዚኦም ስለምንታይ ንዓኻ ደው ኢሎም ሽዑ ዮናስ ንሕና ከምዚኣ ከምዚኣ ኢልና ኣሕዋት ኣለና ሰብዚ ከዓኒ ምሳና ክነብር ይኽእል እዩ ሰብዚ ከዓኒ ክንሕግዞ ንኽእል ኢና ኢሎምስ ሸዓ ቀዳመይቲ እንተርቪው ምስ ገበርካ ሸዓ ዘይሕብሩካ ቅድሚ 3-4 ዓመት ማለት እዩ ስለምንታይ ሕጂ ኣብ መንጎኹም ግርጭት ምስተፈጥረ እዞም ኣሕዋት እዚኦም መፅኦም ከምታ ቀዲንካ ዝበልካ እያ ከምታ ንሰባት ክትረድኦም ኢልካ ምስ ተበገስካ ንምንታይ ትረድኦም ኢሎም ዝሃርሙካ ሕጂ ከዓኒ ምስ ወዲ ጀበሊ ዝኾነ ፍሕፍሕ ምስ ኣጋጠመ እቶም ኣሕዋቶ ትብሎም ዘለካ ስታይ ክገብሩ ጀሚሮም ማለት እዩ ስለዚ ኣነ ኣብ መወዳእታ ከመሓላልፋ ዝደሊ ክቡራት ኣሕዋት ወዲ ጀበሊ ድላይ ሰብ ይሓግዞ ድላይ ገንዘብ ይምፃዮ ብዘየገድስ ክሕገዝ ኣለዎ ድላይ ከዓ ይሓግዞ ፈትዩ ከዓ ሰብ ዝሕግዞ ዘሎ ኢዱ ጠው ይሓግዞ ዝብል ዘለን ብዛዕባ እዛ ከየድቲ ስራሕ ወይዘሮ ፍየር ግን ምስ ኣዘራርባ ኣስቁ ኢሉ ጠገለ የብሉ ገለ ከምዝመራሒት ከማ ናይ ትመስልን እያ ኦኬ ወዲ ጀበል ሓዳር ስራሕ ኣይፈረሶን ገዛ ኣይፈረሶን እንተፈሪስዎ ከዓ መፅኡ ነባና መምሕዳር ክሕብር ነይርዎ ሓገዝ ድና ክነበርክተሉ ካልእ ድና ክንብሎ ካባና ክሰምዕ ነይርዎ ምባልኪ ኣይፅላአን እቲ ሓገዘ ይግብኦም ኣይነበር ከለዎ ክንደይ ስንኩላን ኣለዎም ዓዘፍዘፍ እዩ ዝብል ዘረባ የብዝሕ እዩ ኮፊል እዩ ዝውዕል ስራሕ ይፈትን ኢልካ ፀለመ ወይ ድማ ከምዚ ምንሻው ግን ከምዚ ከም መራሒት ኣዝዩ ኣድላይ ኣይነበረን ባህላ እዮ ዝኾነ ግን ቴንክዩ ክቡራ ተኸታተልቲ ወዲ ጀበልን የናስን ግን ተስፋ ይገብር ናብ ዕርቂ መፅኢኹም ነቲ ኣነ ከማ በቃ ደስ ኢልኒ ዝከታተሎ ዝነበርኩም መደብኩም ብዕርቂ ማለት እዩ ዕርቂ ግን ክንዲዚ ክንደየናይ ከይኸውን ወዲ ጀበል ከዓኒ ወላ እዞም ሕጂ መፂኦምካ ዘለዉ ኮስታና ኢንተርተይመንት ገለ ዝበሃል እውን ንረብሓ ከዓ ንትፍሕፍሕና ዮናስናትካ ንተጠቂሞም ናብ ረብሓውን ክቕይሩ ክኾኑ ስለ ዝኽእሉ ብልክዕ ውዕል ጌርካ ፈሪንካ ክንደይ ከም ዝመፀካ ውዕል ግበር በቃ ኣብ ነፍሲ ወከፍ ቪድዮ 800 ኣቕፋስ ክትውን ኣለኩም ብዘየገድስ ክንደይ ይረአ ምክንያቱ እዞም ሰባት እዚኦም ብዙሕ ተረኣዩ ውሑድ ክቡካ ክእሉ እዮም ውሑድ ተዘረኣይካ ኣይነበካን እውን ክብልካ ይኮኑ ውዕል ክተብርላ እዛ ቪድዮ እዚኣ ክንዲ ዝተረኣየ ትረአ ክንዲ እዚኣ ትግበአኒ ክትብል ኣለካ ብውዕል ክኾን ኣለ ዝተረፈ ግን ቴንክዩ ክቡራት ኣሕዋት ዘይተለወጠ ሃገር ይልውጥ ዝተለወጠ ወለዶ ብየሱስ ክርስቶስ ተለወጠ ብእግዚኣብሔር ዝተለወጠ መንፈስ ኣምላኽ ዝሓደሮ ወለዶ ዘይተለወጠ ሃገር ይልውጥ ዘይተለወጠ ወለዶ ግና ዝተለወጠት ሃገር ይዕኑ ዝተለወጠት ቤተክርስትያን ይዕኑ ወለዶ ክልወጥ እዩ እዚ ኩሉ ፃዕሪ ለይትን ቀትርን ኣብ ሚድያ ንገብሎ ዘለና ወለዶ ክልወጥ ናብ እግዚኣብሔር ክመፅእ ክንሳሕ ብኣርምንነት ከይነብር ኣብ ዝሙት ከይነብር ዘይሓዳር ከይነብር ምክንያቱ ዘይተለወጠ ወለዶ ዝተለወጠት ቤተክርስትያን ዝዕኑ ዝተለወጠት ሃገር እዩ ዝዕኑ ዝተለወጠ ወለዶ ግን ሃገር እንተደኸመት ቤተክርስትያን እንተደኸመት ይስእ ይሰ